منا شمئے مہماندار جمائل جہانگیر کہ شمئے دیما حاضر۔ گلیں گوشداروکاں، اے راست انت کہ مردما باز برا مردمے انچو دوست بی کہ دل نگوشیت آ دمانے ہم چہ چماں اندیم بہ بی۔ دل نگوشیت کہ کسانیں رنجے آئی ءِ دلا گون بجن۔ و باز برا چو ہم بیت کہ سال گوزاں، کرن گوزاں، مردم وتی دل ءِ گپا ہمائی ہم گوشت نہ کنت۔ آئیا اے ہم گوشت نہ کنت کہ تو منا سک دوست بئے، بے ترا باریں منی دنیا چطور بیت۔ بے ترا منا سہب نیست، بے ترا منا بیگاہ نیست، بے ترا جہان ءِ کلیں رنگ بے رنگ انت۔ من دلجماں، من زاناں، ہما روچ ہم کئیت کہ من و آ یک بئیں و جہان ءِ درائیں رنگاں جلوہ بکشائیں۔ سہباں کوش ءِ تات روانا سوار کنیں و بیگاہاں نیم وابیں ملار بکشائیں۔ و پدا نندیں عہد کنیں کہ مرگا ابید مارا دگہ کس گستا کت نہ کنت۔ گلیں گوشداروکاں، یک شاعرے گوشیت، کمے کنزیت دو جاہ بیت دریا، تو برو دیما راہ بیت دریا۔ جی بباتاں پہ مہلبیں نوداں، نور شنزیت سباہ بیت دریا۔ ما ہمے اوستا نشتگیں بلکیں، آپ ءِ آلاڈ ءَ تلاہ بیت دریا۔ زندگی بس دو جاگہا دروہی، شاہ گوشتیت یا۔ بسم اللہ۔ آرام نہ کنے۔ اے انگا کوکار کن۔ بارے کئی کئی امبرے۔ انڈر ٹیکر بیتی برات بیتا وا۔ بلے آ بیچارہ سجیں روچ ہمدا لوگا بیتا، ہاں؟ پاداں چا۔ نہ گوشے کروسی پاداں۔ پورا کچکی پاداں۔ روچے تی شکایت پیدا۔ مارا تو عذاب کت۔ اے رندی کٹگی ایں، وتی برات بیر گرگی ایں، الوکا تی نام پدا پر کتا، کین۔ نی وتی کینی ءَ پریش دار، وتی برات ءِ بیراں بگر انڈر ٹیکر ءَ ہو، آ و کشت ءَ۔ ہاں، پرنچ۔ لوگانی بنند، کمو آرام بکن۔ آوارہ گردی شر نہ زاناں۔ ہاں، اڑے تو سستگ ءَ پیداک ئے۔ تو محمد لوٹگ ئے؟ محمد؟ کجام محمد؟ ہمے نئے محمد عین گئے۔ اے محمد عین گئے نا گوں منا چے کار کپتا؟ ہاں محمد، حیریں؟ پوجی بھائی، حیر نہ انت۔ ما یک مشکلے ءَ گوں دوچاراں، تئی کرا اتکگاں، منا یک سوجے بدے۔ تو وتی مشکل ءَ بیان بکن۔ من چاراں اگاں منی دست ءَ بی، من ترا سوج دیاں۔ اگاں منی سوج ءَ گوں تئی کارے شر بی، اے و ثوابی کارے۔ فوجی بھائی، منی مسئلہ منی جنین انت۔ جنین ءَ تو مسئلہ سرپد بیگ ئے؟ چو نہ انت۔ خیر، تو وتی گپ ءَ بجن۔ گپ ترا چہ چیر نہ انت۔ دراصل ءَ منا لوگ ءَ ہچ عزت نیست۔ وتی بے عزتی ءِ لہتے مثال بدے، تاکہ من کیس ءِ جند ءَ سرپد بہ باں۔ مثال ہمیش انت، اگاں من کار ءَ چہ کایاں لوگ ءَ، من دم برتگاں، من وتی جنین ءَ گوشاں تو من ءَ گلاسے آپ بدے۔ شی کور تو نہ ئے، کلمین تو دیستا، برو آپ ور۔ آ گلاس ءَ کلمین ءَ آپ۔ من گوشاں منی ورگاں بیارے۔ گوشی چل تو دیستا، چلا تو گندگ ئے، ورگ گراستگاں، نی سرداں، تی دست دانا منڈاں برو گرم بکنے بورے۔ پدا اے گوشتی برو درد لاپ بکن بور۔ تو بھی گڑا، تو بھی گڑا سک بے عزت ئے وتی لوگا۔ فوجی بھائی، الٹا تو من سرا کندگا ئے۔ چو کندگ۔ تو وتی لوگا باز بے عزت۔ فوجی بھائی، گڑا ما ہمے واسطہ تئی کرا اتکگاں، تو منی برات ئے، منا سوجے بدے۔ بلے ماما، دشی تا تی وتی جند ءِ قصور ایں۔ اے درو تئی ڈیل دیگ ءِ نتیجہ ایں۔ جنین ءِ مار ہر وقت چو ترند بدار۔ تو گندے کمو چو ڈیل دات نا، بزاں ترا آپا برت۔ منا بچار، من کہ اولی روچ ءَ سیر کتگا نا، من جنین ءَ را زرت وتی دیما نادینت، وتی چم کشتاں، و پدا کجام آواز؟ امیتابھ بچن ءِ آواز ءَ کار نیا۔ من گو، ہو! من گو جنین، گندے نا، ہر کسی گوما کنے بکن، بلے من پوجی گوما مکن۔ من گو، او گندے تی شکایت منا رست، من ترا انچو جنا، انچو جنا چو کراچی ءِ دوبی وتی گداں نہ جن۔ من ترا چو جنا چو دوئیں پاداں گراں، چو ٹی، ٹی، ٹی۔ ہو، ہما روچا چہ رند زانتے کہ پوجی باز خطرناکیں مردمے۔ بیا بگو بسرنی منی گورا نا۔ اصل نہ سری، موشا انچو منی کرا ترسی نا، چو پیشی کرا مشکا نہ ترسی۔ نی بگو بسر نہ منی کرا۔ نہ سری۔ واجہ۔ ہاں۔ نشار توار۔ اڑے آئیا بگو ما پارک باں کہاں یار، چیئے زانا۔ میں تا مردمی گو ما گپیں۔ دماغاں خراب کنگے منی۔ او پدا منی دگہ یک نامے بھی مشہور ایں، علی کردماغ۔ اے نام تو کدی منی اشکتا؟ تو کالی پوجی پوجی ازانے منا نا؟ پوجی، پوجی، جی، پوجی۔ علی کردماغ، ما شراں و سک شراں۔ من از چریموکاں چما بکاں۔ ما گندے وتی حرابی اتکا نا۔ من گڑا کسا پجا نیاراں۔ تئی تو باز روب ایں پوجی۔ اگاں تو لوٹے تئی لوگ تا تئی عزت بہ بی، گڑا منی گپانی سرا عمل کن۔ پوجی بھائی، ہاں۔ بالکل من تئی گپانی سرا نی عمل کناں۔ شاباش، نی نوٹ بکن، تئی کٹکے سین شروع کم پشتا کن۔ پشتا کنزتگاں۔ اچھا۔ نی تئی کردماگی سین شروع ایں۔ لوگا کہ رسے، وتا بکن کٹکا۔ کجام کٹکا؟ نی کہ تو دروازگے دپا کاشیگے، جگے، گلاسے، شوٹ پہ شوٹ کن۔ ٹھاک، ٹھیک، لیفٹ، رائٹ، ہیڈ، چھاتی، کنا کن۔ ہمے درمیان اگا کسانیں چکے سے دیما کئے، شاما پہ شاما، ٹھاک، ٹھیک۔ پدا من گوشاں گروے دمب پیسرا چہ بلے ساجوکا مرد۔ گروے دمب ادا چہ کش، نی جنین پٹ۔ جنین کہ تئی دیما کن، نی حکم دیانی کن۔ نی حکم دیانی کن، پدا بچار آٹومیٹکلی تئی کار چون شر باں۔ پدا تو وت گوشے واڑے پوجی، ترا سلام ایں۔ اے پوجی۔ ہاں۔ تو ارے بیارے چکرے الماری منی گوما دانگا کجا کنزینگ بی؟ پدا نشار چون پوریں کٹکا زانا۔ ما زانا امالیاں۔ بیایا الماری ءَ بکنزینا۔ شما دمانی واسطہ بھی نالے کستے مردم انسانے بی بی۔ اے براتی ہے یار، تو براتی ہے، من تی گوما گپ ہے، بچا۔ پیسری کے لٹ دانے تی نشارہ یاد نیا۔ بیال کو تکن تی حالت، پدا ما بیایا۔ منی برداشت منا نی جواب دے گئے۔ وہ دگہ برے پدا نیا آیا اللہ۔ وتا بھی سبک کتا، منا بھی سبک کنگے۔ تو باز روب ہے لوگا پوجی۔ ارے من گوشاں روب نہیں، روب۔ روب ای تی وتی جندے بیمے، ای تی وتی دہشتے۔ دیکھے جنین چی بستا؟ جنین سہ گڈگے سیداریں۔ بلے مردین، مردین بادشاہ، مردین حاکمے، وتی لوگ ہے بلے۔ کئے؟ کئے حاکمے؟ مردین، مردین۔ کئے مردین حاکمے؟ مردین اڑے جنین پاد، پاد ات حاک نے۔ برو دگہ نیمے۔ حاکمے۔ مردین بادشاہ، جنین بادشاہ۔ 20 کاسد راہ داتا، انگت تو نیائے؟ کہ ما مردمی ء گوما گپ آیاں۔ اودا الماری کنزینگی ایں، من شک الماری ء چیرا کپتا۔ مرد ادا اوشتاتا، گھنٹہ ای بھی پتاری کنگا ایں۔ شاباش سرا بھائی۔ وے، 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 بارے، یہ من چے کتا زانا؟ وے، اللہ بھائی، اللہ، ہیلپ می، اللہ بھائی، اللہ، ہیلپ می۔ اللہ ءِ لک لک شکر ءَ، ما وتی لوگا تنیندا اے قدا بے عزت نہ۔ جامی، او جامی۔ جامی بیتی کراچی پودے جامی۔ شما وش و سلامتی سر بیتے؟ ادا حکومتی اسپتال ءَ کالیکیں کانچ نیست، دگہ اسپتالے ہست کہ روچے 2000 کلدار گرگ ءَ انت۔ ما ہمدا اتکگیں، تو چی گوش ئے؟ من چے گوشاں؟ اڑے بے سد، تو کہ زان ئے گونڈو بے کانچ ءَ نہ بی، گڑا منی جست ءَ متل ئے۔ بلے اینچو پیسہ؟ تو پیسہ ءِ پکر ءَ مکن، تو گونڈو ءَ داخل کن، ترا کار نی۔ جی، 15000 آں استاد۔ بازاں، کودکے ہپتگے تیلانک نیاں۔ ٹرک بہ بی یا موٹر کار، بانٹ ءَ پچ کاں توکا چار۔ ٹرک بہ بی یا موٹر کار، بانٹ ءَ پچ کاں توکا چار۔ ہر جا پاک چو دنتی شر، پٹرول ٹینکی و پیول پمپ، ڈیزل چمبر کاردیٹر، ایئر کلینر و وال کور، ایئر کلینر و وال کور، اگزازا کتا مالو پر، پیپی پیٹ بی سالاں سر، آموش بیت ٹوریں دلبر۔ ایئر کلینر وال کور، اگزازا کتا مالو پر، پیپی پیٹ بی سالاں سر، آموش بیت ٹوریں دلبر۔ ایئر کلینر وال کور، اگزازا کتا مالو پر، پیپی پیٹ بی سالاں سر، آموش بیت ٹوریں دلبر۔ کونو پیمین اسٹاوی، آوزی گیس کلو ڈرائیونگ شاپ، گیئر باکس و کلاچ بریک پیڈل، فرنٹ ایکسل و اسپنڈل، ٹائی راڈ